السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم على قناة ريو مع الأستاذة غاو مريم. واليوم مع مادة الرياضيات وتلاميذ السنة الأولى إعدادي خيار فرنسي والسلسلة المتعلقة بالأعداد النسبية ماتيماتيك بروميير أني كوليج ديو أي سيري كونسيرنون لي نومبر غولاتيف. سيري لي نومبر غولاتيف. إكزيرسيس 1. Remplir le tableau par le nombre qui convient x moins x moins moins x. On a x égale à plus 5, moins 4, moins 3,8, moins 7,9. Correction d'exercice 1. Remplissons le tableau par le nombre qui convient x plus 5 moins x moins plus égale à moins, donc moins 5. Moins moins x moins moins 5 égale plus 5 ou bien 5. Moins 4. Moins moins 4 égale à plus 4. Moins moins x égale à moins 4. On a moins plus égale à moins moins 4. Moins 3,8. Donc moins x égale moins moins 3,8 égale plus 3,8 ou bien 3,8. Moins moins x. Donc, moins 3,8, x égale à moins 7,9. Moins x égale, moins moins égale à plus, plus 7,9 ou bien 7,9. Moins moins x, donc moins, moins x égale moins 7,9. تمرين واحد املاء الجدول بالعدد المناسب. عندي x. ناقص x ناقص ناقص x. قبل ما نبداو عندي ناقص زائد كيعطيني ناقص، زائد ناقص كتعطيني ناقص، زائد زائد غتعطيني زائد، وناقص ناقص غتعطيني زائد. عندي زائد 5، إلا درت ناقص x كتساوي زائد 5، إلا بغيت ناقص x عندي ناقص زائد 5 وناقص زائد هي ناقص، إذا ناقص 5. ناقص ناقص x بحال غنزيدو على هاد الناقص x نزيدو على ناقص. عندي ناقص 5 إلا زدت على ناقص غتولي زايد 5 ولا 5. ناقص 4 إلا كانت إكس كتساوي ناقص 4 ندخل عليها ناقص باش تولي ناقص إكس. ناقص ناقص هي زائد، إذا 4 عندي ناقص ناقص إكس. عندي ناقص إكس غندخل عليها ناقص غتولي ناقص 4. ناقص 3.8 عندي إكس كتساوي ناقص 3.8، إذا ناقص إكس هي ناقص ناقص 3.8 هي 3.8. هنا ناقص x، إذا لا دخلت ناقص عاوتاني ناقص ناقص x ناقص 3.8. x كتساوي ناقص 7.9، ناقص x هي 7.9 لأن ناقص ناقص هي زائد. هنا ناقص x غندخل على ناقص أخرى باش تولي ناقص ناقص x. إذا إذا كانت عندي ناقص x كتساوي 7.9 ودرت ناقص ناقص x هي ناقص 7.9. Exercice 2. Complétez avec les entiers relatifs constitutifs de moins 15 à plus 2. Moins 15, moins 14, etc., etc., plus 2. Correction d'exercice 2. Complétons avec les entiers relatifs constitutifs de moins 15 à plus 2. Moins 15, moins 14, moins 13, moins 11, moins 12, moins 11, moins 10, moins 9, moins 8. Moins 7, moins 6, moins 5, moins 4, moins 3, moins 2, moins 1, 0, 1, plus 2. تمرين 2. أتمم بالأعداد الصحيحة النسبية المتتابعة من ناقص 15 إلى زائد 2. ناقص 15، ناقص 14 إلى آخر إلى آخر، سل زائد 2. صحيح تمرين 2 لنتمم بالأعداد الصحيحة النسبية المتتابعة من ناقص 15 إلى زائد 2. ناقص 15، ناقص 14، ناقص 13، ناقص 12، ناقص 11، ناقص 10، ناقص 9، ناقص 8، ناقص 7، ناقص 6، ناقص 5، ناقص 4، ناقص 3، ناقص 2، ناقص 1، صفر 1، زائد 2. Exercice 3. Dans chaque cas, placez le point dont l'abscisse est droit. A le point A d'abscisse 3,7. B le point B d'abscisse moins 6. Correction d'exercice 3. A, le point A d'abscisse 3,7. On a 3 et 4.
Et entre 3 et 4, on a dit unité. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Donc 4 moins 3 égale à 1. 1 divisé par 10 égale à 0,1. Donc ici 3,1, 3,2, 3,3, 3,4, 3,5, 3,6, 3,7. Paye le point P dans 6 moins 6. On a moins 3 moins 4. Et entre moins 3 et moins 4, on a 3 unités. 1, 2, 3. Donc moins 1 divisé par 3. Moins 1 divisé par 3 égale 0,33. Donc moins 1, 2, 3, moins 6, moins 5. 1, 2, 3, moins 6. من ثلاثة في حالة تالية ضع النقطة التي أفصلها A نقطة A كالتالي A نقطة A أفصلها 3.7 لفيت تعرف كيف تحطها 3.7 وبعد تشوف شحال عندك عندك 3 و 7 4 إذا تابعي خصنا نعرف هاد الفراغات شحال كل وحدة شحال كتمثل إذا عندي 4 ناقص 3 هي 1 وغنقسمهم على شحال عندي الفراغ لأن هاد اللغة هاد الوحدات غنقايسين عندي 10 مقسومة على عندي 1 4 ناقص 3 هي 1 1 مقسومة على 10 هي 0.1 كنبدا 3.1 3.2 3.4 3.5 3.6 3.7 إذا هنا كنخص هادشي عندي ناقص 3 ناقص 4 ما بين ناقص 3 وناقص 4 كاين 3 الفراغات 3 الوحدات 1 2 3 إذا 1 2 3 غتعطيني 5 ناقص 5 1 2 3 غتعطيني ناقص 6 Exercice 4. Complétez le tableau suivant. X, signe de X, distance arc 0 de X, opposé de X. On a moins 2,5, 1,4, distance A0 de X, 10. Le signe c'est moins, 27 opposé de X, distance A0 de X, 3,3 et signe plus. Correction d'exercice 4. Complétons le tableau suivant. X, moins 2,5. Signe de X, c'est moins, car il est précédé d'un signe moins, donc un nombre négatif. Distance A0 de X, 2,5. Opposé de X, on a X égale à moins 2,5, et l'opposé de moins 2,5 est plus 2,5, ou bien 2,5. On a 1,4, signe C plus. Distance A0 de X, 1,4. L'opposé de 1,4 est moins 1,4. On a distance A0 de X et 10. Et le signe, c'est moins. Donc, X égale à moins 10. L'opposé de moins 10 est 10. Ou bien plus 10. On a opposé de X est 27. Donc, X égale à moins 27. Signe de X est moins. La distance A0 de X est 27. La distance A0 de X, 3,3. Et le signe c'est plus, donc un nombre positif. Donc x égale à plus 3,3 ou bien 3,3. L'opposé de 3,3 est moins 3,3. Une autre jadwal est tel. Andi x, andi isharat x, andi masafa, andi safa, diel x, ou andi mokabil x. Andi naqis 2.5. Isharat diel hiya naqis, lana smoka b naqis. Adet sel. Nombre négatif. ديستانس ا0 يعني مسافه عن الصفر ديال هذا العدد هذا كنحيدو الاشاره كنعطيو غير الرقم 2.5 مقابل ناقص 2.5 هي 2.5 العدد هو 1.4 اذا اشارته هو عدد موجب اشارته زائد مسافته عن الصفر كناخذوها بدون اشاره هي 1.4 المقابل ديال 1.4 هي ناقص 1.4 عندي المسافه عن الصفر هي 10 وعندي الإشارة هي ناقص إذا العدد هو ناقص 10 المقابل ديالو هو 10 عندي مقابل العدد X هو 27 إذا X هو ناقص 27 إشارته هي ناقص مسافته عن الصفر هي 27 كنديرها كما قلنا بدون إشارة عندي العدد مسافة عن الصفر هي
3.3 والإشارة هي زائد، إذا العدد هو زائد 3.3 أو 3.3 والمقابل هي ناقص 3.3. Exercice 5. Rangez dans l'ordre croissant -6, -14, 2, -7, 5, 0, 7, -3. L'ordre croissant et correction d'exercice 5. On range dans l'ordre croissant. L'ordre croissant, c'est de plus petit au plus grand. Donc, on commence par les nombres négatifs. Les nombres négatifs, on a -6, -14, -3 et -7. Donc, le plus petit est -14. -14 est plus petit que -7. Et plus petit que -6, -3 est plus petit que 0. Donc, 0 est plus petit que 2, 5, 7. من خمسة رتب الأعداد التالية ترتيبا تزايديا. ترتيب تزايدي من الأصغر إلى الأكبر. عندي أعداد سالبة، عندي أعداد موجبة، عندي صفر. دبرينا الترتيب التزايدي هو من الأصغر إلى الأكبر. إذا أصغر الأعداد هما الأعداد السالبة. غنشوف كيفاش نرتب الأعداد السالبة. عندي ناقص 6 ناقص 14 ناقص 7 وناقص 3. إذا الصغار فيهم هو أكبر مسافة عن الصفر. أكبر مسافة عن الصفر هي 14. إذا ناقص 14 هو الصفر. اللي تابع هو ناقص 7. 7 ناقص 6 من بعد ناقص 3. من بعد الأعداد السالبة كاين الصفر. يعني هو اللي كيفرق الأعداد الموجبة والأعداد السالبة. من بعد عندنا الترتيب التزايدي ديال الأعداد الموجبة. عندي 2 وعندي 5 وعندي 7. Exercice 6. Complétez avec le symbole qui convient. Inférieur. Ou égal ou supérieur. 305 moins 409 moins 34,5 moins 35,4 moins 154,7 moins 154,70 moins 34,0 moins 731 moins 730 moins 74 74, 42,5 moins 50, 0 moins 2015, 13 moins 31. Correction d'exercice 6. Complétons avec le symbole qui convient, inférieur ou égal ou supérieur. On a 305 moins 409. Donc on a un nombre positif et un nombre négatif. D'après le cours, le nombre positif est plus grand que le nombre négatif, ou bien supérieur que le nombre négatif. 305 est supérieur à moins 409. On a moins 34,5 et moins 35,4. On a deux nombres, la comparaison de deux nombres négatifs. Alors, le plus grand, c'est moins 34,5. Moins 34,5 est plus grand que moins 35,4. On a moins 154,7 et moins 154,70. On a 0 après la virgule. Donc, moins 154,7 égale à moins 154,70. On a moins 34 et 0, donc, un nombre négatif est inférieur à 0. Moins 34 est inférieur à 0. Moins 731 est moins 730. Donc, moins 731 est inférieur à moins 730. Moins 74 est inférieur à 74. Nombre négatif est inférieur au nombre positif. 42,5 est supérieur à moins 50. 0 est supérieur à moins 2015. 13 est supérieur à moins 31. Mélicita, Atmin, Birogus, Telia, Asra, Soussewi, Akwa. عندي 305, ناقص 409. عندي عدد موجب مع العدد السالب، إذا العدد الموجب هو الأكبر. 305 أكبر من ناقص 409. عندي ناقص 34.5 ناقص 35.4
عندي أعداد سالبة بجوج، إذا الأكبر هو الأصغر مسافة عن الصفر. مسافة عن الصفر هي 34.5، وهنا عندنا 35.4، دونك الصغير هو الكبير. ناقص 34.5 أكبر من ناقص 35.4. عندي ناقص 154.7 مع ناقص 154.70، أصبح بعد الفاصلة لا تحتسب. دونك الأعداد متساوية، لأن كاينة فاصلة، نقدر ندير أنا هنا ناقص 154.700 كتساوي ناقص 154.70، لأن الأصغر بعد الفاصلة لا تحتسب. ناقص 34 هو صفر، أعداد سالبة أصغر من صفر، إذا ناقص 34 أصغر من صفر. ناقص 731 مع ناقص 730، أشنو قلنا؟ أصغر مسافة، أكبر مسافة عن الصفر هي الأصغر، ولا أصغر مسافة عن الصفر هي الأكبر. مسافة عن الصفر كناخدوها بدون إشارة، إذا 730 عندنا أصغر من 731، فاش كندخلو عليهم ناقص كيولي أكبر. أصغر مسافة هي الأكبر، هو العدد الأكبر. إذا ناقص 731 أصغر من ناقص 730. ناقص 74 74، العدد الموجب أكبر من العدد السالب. ناقص 74 أصغر من 74، 42.5 وناقص 50، العدد الموجب أكبر من العدد السالب. 42.5 أكبر من ناقص 50، صفر أكبر من الأعداد السالبة، صفر أكبر من ناقص 2015. 13 ناقص 31، العدد الموجب أكبر من العدد السالب. 13 أكبر من ناقص 31. exercice 7 rangez dans l'ordre décroissant 9,08, 0,08, 0,98, moins 9,8, moins 0,98, moins 0,98, moins 0,98, moins 0,098, moins 0,098, 0. Je répète, rangez dans l'ordre décroissant 9,098, 0,098, moins 0,98, moins 0,98, moins 0,098, moins 0,08, 0. Correction d'exercice 7. On range dans l'ordre décroissant. L'ordre décroissant, c'est de plus grand que E ou nombre plus petit. On utilise le symbole supérieur. On commence par les nombres positifs. 9,88 est supérieur à 0,98. Est supérieur à 0,098. Est supérieur à 0. Est supérieur à moins 0,098. Supérieur à moins 0,98. Est supérieur à moins 9,08. Supérieur à moins 9,8. تمرين 7. رتب الأعداد ترتيبا تنازليا. عندنا أعداد موجبة، عندنا أعداد سالبة، عندنا الصفر. قالوا لنا الترتيب تنازلي أو الترتيب تناقصي. الترتيب تناقصي يعني من الأكبر إلى الأصغر. يعني الأول غنبداو بالأعداد الموجبة، عاد الأعداد عاد الصفر، عاد الأعداد السالبة. إذا أكبر الأعداد الموجبة هو 9.88، من موراها كاينة 0.98، مواكنة 0.098، مواكنة صفر. من موراها خصنا أكبر من، يعني خصو أصغر واحد هو الأكبر، حيت عندي الأعداد السالبة. ناقص 0.098 أكبر من ناقص 0.98 أكبر من ناقص 9.08 أكبر من ناقص 9.8، لأن حنا عندنا أعداد ترتيب تناقصي، يعني خصني ناخد من الكبير الصغير، أكبرهم هو الأعداد الموجبة، كنرتبهم بيناتهم، من بعد كناخدو الصفر، من بعد كناخدو الأعداد السالبة. الأعداد السالبة الأصغر هو الأكبر. Exercice 8. Je suis l'un des trois nombres moins 6,5, moins 5, moins 2,5. Je suis inférieur à moins 3 et supérieur à moins 6. Qui suis-je? Correction d'exercice 8. Le nombre qui répond à cette question est moins 5, car moins 5
supérieur à moins 6 et inférieur à moins 3. من ثمانية أنا أحد ثلاث أعداد ناقص 6.5 ناقص 5 ناقص 2.5 أنا أصغر من ناقص 3 وأكبر من ناقص 6 من أنا؟ باش نكون أكبر من ناقص 3 رغم ناقص 3 خصني نكون يا إما ناقص 5 يا إما ناقص 6.5 نكون أكبر من باش نكون أصغر من ناقص 3 نكون يا إما ناقص 5 يا إما ناقص 6.5 لأن المسافة عن الصفر أكبر من 3 ولكن كتقول لي بالمقلوب لأن الأعداد سالبة واش نكون أكبر من ناقص 6 خاصني نكون هذا أكبر من هذا وصغر من هذا خاصني نكون صغر من المسافة صغر يعني أصغر مسافة عن الصفر بلا 6 إذا 5 وكاينة ناقص 2.5 إذا 5 هي اللي كتستجيب لهذا الشيء ناقص 2.5 ماشي صغر من ناقص 3 أكبر منها ولكن أكبر من ناقص 6 كي ناقص 5 كتكون هي أصغر من ناقص 3 وأكبر من ناقص 6 إذا العدد الذي يجيب عن هذا السؤال هو ناقص 5 أن ناقص 5 محصور ما بين ناقص 6 وناقص 3 إكزرسيس 9 Premièrement, tracez une droite graviée en prenant le centimètre pour unité de longueur et placez les points M, N, B, I, R et S d'abscisses respectives. Moins 5, 0, 5, 2, moins 3,5, 7 et moins 2,5. Et correction d'exercice 9, on trace sur une droite graduée et on place les points M, N, B, Q, R et S. On a la droite graviée. On a M d'abscisse moins 6, Q d'abscisse moins 3,5, S moins 2,5, N 0,05, N 0,5, pardon, P 2, F 7. Et on a le sens et l'origine 0. نبغي نرسمو واحد المستقل مدرج اول حاجه قالوا لنا في الدرس هو اهم حاجه هو لابسيس او سي بادير لوريجين لابسيس دو او اي زيرو اي زيرو نختارينا لوريجين قالوا لنا لونيتي دو لونغور اي 1 سنتيمتر هاي 1 سنتيمتر كنديرو نبقى كنحط المستقل كنرسم المستقيم المدرج كنبدا كندير دابا انا بديت من هنا غنبدا تدريجات سنتيمتر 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 حتى للاخر من بعد غنحط النقطه او للاصول ديالها صفر شنو عندي عندي صفر الاعداد الموجبه تشوفهم الاولين عندي اثنان اذا هنا واحد صفر يونيتي الاولى هي واحد ها اثنان هي ب عندي ثلاثة أربعة خمسة ستة سبعة ها ار هذوما الاعداد عندي 0.5 يعني النص ما بين صفر وواحد هاهي هنا عندي هنا ناقص واحد ناقص اثنان ناقص ثلاثة ما بين ناقص واحد وما بين ناقص اثنان ناقص ثلاثة كاين ناقص 2.5 اللي هي اس ها ناقص ثلاثة ناقص ثلاثة وناقص أربعة الوسط ديالو كاين ناقص 3.5 هي كي ناقص أربعة هنا ها ناقص خمسة هاهي هي ان كنت سعيدة جدا بلقائكم كان هذا هو تصحيح السلسلة ديال الأعداد النسبية شكرا على المتابعة ما غنقولش إلى اللقاء تنقول إذا عجبتكم هاد لاشين وهاد الشي اللي كندير ما تقولوش عليه بأبوني وشكرا إلى اللقاء مع فيديو آخر